ہنچو و ہمے پیم اگاں عاشقی یک چاڑے، چیا گوشی گم حیالے و عاشقی چاڑے۔ عاشقی انسان ہر چیز سرا بوت کن، پہ وتی ملک سرا، پہ وتی سرڈگار سرا، پہ وتی مات و پت سرا، یعنی کجام خوبصورتیں، وش رنگیں چیزے ہستیں، آئی توکا یک چاڑے پیدا کنت و دنیا ہستیں ڈولدار بی، بلے گم توکا انا۔ گم ہما ہیں کہ آ ہچ چیزا ہچ کارے کت نہ کناں۔ وقتے کہ چاڑ چست بیتیں، آ دنیا ءِ ہرچ کارا دیما کت کن۔ مرچی پمے ہاترا واجہ پدا حکیم رند ءَ، یعنی یک عاشقیں وتی مند ءِ ملا فاضل ءِ، مرچی کہ آئی ءَ اے دیوان پرمڑائیں گپتگ۔ بلے بژنی گپے کہ مند وڑیں ملکے بایدیں کہ اے دیوان سک بز بوتیں۔ اے جاگہاں جاگہ مہ بوتیں، بلے بژن کہ مرچی ادا کمو مردم نندوکیں۔ ملا فاضل وتی یک شعرے توکا گوشی، منی نصیحتاں بر حقیقت باور کنیت، نا کہ چہ پیریناں بناہے دیگر کنیت، مہر و دوستی ءَ نا کہ سیم و زر کنیت، دژمنیں مرداں ہما سنگ و سر کنیت۔ ادا ملا فاضل تپاکی ءِ باروا آ وتی وصیتاں گوشی، بنا باور بکنے، علم ءَ بوانیت، تپاک ببیت۔ وہدے کہ انسان تپاک بیت، ہرچ کارے دیما برت کنت۔ و نااتفاقی ہما چیزیں کہ انچو کہ شپانکے وتی رمگ ءَ نچاری، آ پس استیں یک یک بنت و مرچی راجی رہشون، بلوچ راج ہما راج انت کہ بلوچ راج یک تپاکیں راجے، بلے بژنی گپ انت کہ مارا یعنی رہبر نیستیں۔ اگر رہبر بہ بیتیں، مردم درو ہور و تپاک باں۔ تپاکی ہما رہبرانی سرا، اگر رہبر تپاک بباں، بلوچ تپاکیں۔ بلے بژنی گپ اش انت کہ ہر یکے وتی پتر سرا نشتہ، بلوچ راج ءِ ہچ گم و فکر ءَ نہ۔ اگاں ادبی حوالہ ءَ ما بچاریں، یک کتابے ءِ شنگ کنگ ءَ گران نہ انت، بلے 500 دانگ کتاب ءِ بہا کنگ سک گران انت، پرچا کہ ما علم و ادب ءِ نیمگ ءَ دلگوش نہ کنیں۔ بایدیں کہ مرچی ئیں گونڈو ادا دیما نشتگاں، بانداتیگیں پتاں، اے بایدیں بوان انت۔ بلوچ راج ءَ چہ دزبندی کنیں، اگاں شما دو ٹیم ءَ نان ورت، ملا فاضل گوشیت چکاں بوانینے، سئے ٹیم ءَ نان ورے، گڑا دو ٹیم ءَ استیں نان برے، بلے علم ءَ بوانت۔ یا تجارت بکنے، یا باپار بکنے، یا بوانت علم ءَ و بزیر کرامات ءَ۔ ادا ملا فاضل یعنی پدا ہم گوشی کہ وتی علم بوانے، وہدے کہ علم وانے، شما زانت، شما توانت، شما استیں دنیا ءِ اے ترانکاں پولیاں۔ مرچیگیں دورے گا ہنچیں ٹیکنالوجی دورے اتکہ کہ ہچ چیزے بے وانگا نہ بی۔ مرچی باندات بے وانندگیں مردماں پہ حمالی نزوراں، پہ مزدوری نزورنت۔ ڈنی ملکاں گا مردمے بروتے، اگاں آہیا علم مبی، وانگ مزانتے، آہیا پہ مزدوری ءَ نزورنتے۔ بایدیں کہ ما وتی چکاں بوانینیں، علم ءِ واسطہ دیما ببریں۔ وہدے کہ مارا وتا ڈاکٹر بی، مارا وتا انجینئر بی، ما وت ملک تہا مئے درہیں ورنا وانندہ بنتیں، ما وشحال بیں یا نوکیں زندے بنگیج کت کنیں۔ ملا فاضل ءِ یا اگاں ہر شعر توکا اگاں تو بچارے ہمے گپ گندگا کایاں۔